میں اپنا لہو کس کے ہاتھ تلاش کروں کہ سارے شہر نے پہنے رکھے ہیں دستانے۔ کیچ کے علاقے تیجابان میں ایک ہی خاندان سے تعلق رکھنے والے افراد کا قاتل کون؟ نامعلوم قاتلوں نے سارے خاندان کو ذہنی کوفت کا شکار بنا دیا ہے۔ اس سلسلے میں متاثرہ خاندان کے افراد معروف سیاسی و سماجی شخصیت ذکری فرقے کے پیشوا سید حبیب شاہ کی سربراہی میں تربت پریس کلب پہنچے، جہاں پر سید حبیب شاہ نے متاثرہ خاندان کے ہمراہ پریس کانفرنس کے دوران کیا کہا، آئیے سنتے ہیں۔ مرچی مئے پریس کانفرنس ءِ مقصد مراد مئے یک علاقائی اڑ و جنجالے کہ ما چہ تجابان ءِ میتگ ءَ ما نندوکیں درائیں مردم کہ اتکگ ءَ مرچی پریس کانفرنس ءَ موجود آں۔ تو مئے اودا یک کستیں گوستگیں سال ءَ چہ مسئلہ شروع بوتا، اے مسئلہ دیما روگا ایں۔ آ مسئلہ اے وڑا بوتا کہ گوستگیں سال ءَ 24 اگست ءَ 2023 ءَ یک سوری پروگرامے ءِ سرا مئے یک نوجوانے شہید کنگ بوتا، دلاور واحد بخش نام ءَ۔ و آئی ءِ شہادت ءَ چہ یک ہفتگے رند مئے دو کسانیں گونڈو کہ آنی عمر غالباً ہمے 15 و 16 سال ءِ بوتگاں۔ یکے نام میر خان ولد مومن اور یکے نام قاسم ولد عبدالصمد۔ آ اود چہ اے دوئیں گونڈو مسنگ بوتگاں۔ تو پدا ما باز تچ و تاک کتگ و کوشش کتگ کہ مئے گونڈو مئے دستا بیاہاں اور گونڈو بازیاب بباں۔ تو ہمے دورانا انو کہ استیں 23 جون 2024 ءَ ہمے یکیں فیملی ءِ پدا یک مردمے کہ ٹھیکیدار جمال نور آئی ءِ نام بوتا اور محمد نور ءِ چک بوتا۔ آ ادا آپسر ءَ کہ استیں وتی ہمے ٹھیکہانی کار روزگار ءَ مصروف بوتا اور یک شپے ءَ چہ کار ءَ وتی فارغ بوتا اور لوگ ءَ روگا بوتا اور راہ ءِ دیما آ کہ استیں جنگ و شہید کنگ بوتا۔ تو اے کہ استیں دومی شہادت بوتا یکیں فیملی ءِ۔ ایشی ءَ چہ رند پدا انو لیٹسٹ مئے 11 ماہ ءِ 19 تاریخ ءَ جمال ءِ کستریں برات مراد جان ادا تربت ءَ آپسر ءَ چہ جوسک ءَ وتی دکان ءَ نندوک بوتا۔ تو دکان ءَ کہ استیں آئی ءَ را کہ استیں مسلح مردم اتکا و جتا و شہید کنگ ءِ کوشش کتا، بلے آ اللہ ءَ بچارینتا، زخمی بوتا، چار تیر آئی ءَ لگتا و اے وقت ءَ کراچی ءَ کہ استیں زیر علاج ایں۔ تو اے مسلسل یکیں فیملی ءَ گوں اے واقعہ بوگا آں و اے کہ استیں ہما مطلب اے فیملی ہم کہ استیں مئے شہید ڈی سی ذاکر ءِ کہ استیں فیملی ءِ، آئی ءِ رشتہ دار و عزیزاں۔ تو لہذا اے سلسلہ مرچی مئے گوں ڈپٹی کمشنر صاحب ہم یک میٹنگے بوتا، ما ڈپٹی کمشنر صاحب ءَ را گوشتا، ریکویسٹ کتا کہ تو شما تحقیقات بکنے کہ ہمے مردم کہ مئے جنگ بوگا آں، اے کجام کئے اشاں جنگ ءَ؟ شما وتی انٹیلیجنس ادارہانی ذریعہ، وتی کہ استیں سورسانی ذریعہ کہ استیں مئے قاتلانی کہ استیں شما پٹ و پولا بکنے۔ اور دومی کہ استیں اے دو گونڈو کہ مسنگاں، اے گونڈوان کہ استیں بازیاب کنگ ءِ واسطہ شما جد و جہد بکنے اور کوشش بکنے۔ ڈی سی صاحب ءَ شاباشیں، آئی ءَ مارا باز ریسپانس داتا۔ اور مئے گوما میٹنگ ءَ کہ استیں تسلی ءَ گوں مئے حال احوال گپتگاں اور مارا کہ استیں دلبڈی داتا کہ مئے شمئے معاملہ ءَ دیما بریں۔ شمئے منتوار۔ گونڈو و مسنگ پرسنانی توکا نا، آنی جے I T ءَ کیس بھی چلگا ایں نا۔ جے I T ءَ آئی ءِ کہ استیں گونڈوانی کہ استیں ناکو پیشی بھی جنگا ایں۔ او باقی سرظاہرا اے دلاور ءِ قتل ءَ گوں اے گونڈوانی ہچ وڑیں مئے وہم و گمانا اے وڑیں کسے ہچ پیمیں کنکشنے یا چیزے مارا گندگ نہ اے۔ پرچہ کہ اے وت مہ وت آں، تروزتک و ناکوزتک آں، فرسٹ کزن آں، ایشانی درمیان ءَ دگہ چوشیں کوہنیں خاندانی دشمنی و جنگی و معاملہ و ناراضگی بھی نہ بوتا۔ پرچہ کہ ما ہما بازار ءِ مردم آں، مارا ہچ وڑیں چیزے گندگا نہ اتک۔ قصد و ضد و کنتے ہستے آ وتی ءَ ظاہر بکناں۔ ٹھیک ہے نا؟ پرچہ کہ ظاہر صورتا اے ہما مردماں کہ نہ ایشانا کسی ء بیرے گون، نہ ایشانا کسی ء دینے گون، نہ ایشاں کسی ء مالے زرے وارتا، نہ کسی ء زمینے برتا، نہ کسی ء کسے دگہ عزت ء سرا دست چست کتا۔ ہچ اے وڑیں چیزے مئے نظرا گندگا نئے، ما ہمے یکیں بازار ء نندوکیں مردماں۔ باقی آ مردم کہ ایشانی سرا اٹیک کنگا ہیں بار بار، آ وتی گپا بجنن کہ آہانی ایشانی گوں چی مسئلہ۔ ٹھیک ہے سر۔